دوستو هي منسا جو تان ڏند ڏسو ٻه ڏند ڪري پيا اٿس ائين ڪر ڏيکار ٻه ڏند ڪري پيا اٿس هڪ هيٺان هڪ مٿان اهي ڏند ٻئي ڪاٿي آهن؟ ڪاٿي پيا آهن؟ هتي پيا آهن. هتي پيا آهن ڪاٿي آهن؟ دوست هڪڙو ننڍڙو ڏند اٿس هڪڙو وڏو ڏند اٿس ٻه ڏند اٿس. هن ۾ خون به لڳل آهي. اوئي رک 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 ۽ هنن کي هاڻي ڇا ڪنداسين اسان ويهاڻي هيٺان رکنداسين. اري ويهاڻي. ها ويهاڻي هيٺان رکي مٿان ويهاڻو رکنداسين پوء ڇا ملندو؟ پيسا. ڪير ڏيندئي پيسا؟ توت پري. توت پري ڪاڏي وئي تنهنجي توت پري ننڍي هئي ته سهي توکي ڏيکار. ها ڏيکار ڪٿي آ؟ هي ته انڊو آ. انڊو ناهي. ڏيکار مٿي ڪر ڏسان. هي ڇا آهي؟ هيٺ رک. هيٺ رک جلپري. اڙي دوستو هي ڏسو هي جلپري آ واقعي ننڍڙي پري آ. رهندي ڪنهن ۾ آ؟ ها؟ ڪنهن ۾ رهندي آ؟ رهندي هن ۾ آ. اڙي ان ۾ رهندي آ؟ جي. هاڻي هي تون ويهاڻي هيٺان ڏند رکندي توکي پئسا ڏيندي صبح جو. پڪ؟ هلو ٺيڪ آ دوستو ڏسون ٿا ته منسا رات جو ڏند رکندي. منسا جو چچو اس تي ويٺو آ. اڙي اڙي يڪي اس تي ويٺو آ. ها اس تي ويٺو آ. هليا کڻون ٿا توکي هليا. منسا جي چچو کي اسان کڻون ٿا. اور ماني کاڌي اٿئي چچو؟ ماني کاڌي اٿئي؟ هي منسا جو چچو آ. ڏسونس ٿا منسا جي چچو کي کلي اچي ٿو هليا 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 اچ ٻاهر اچ ٻاهر اچ منسا جو چچو آهي هاڻي منسا جي چچو کي هتي ويهاريسي ڇانو تي خوش ٿي ويو آهي خوش ٿي وئين ۽ دوستو ان جو پارٽنر جيڪو آهي نه منسا جي طوطي جو پارٽنر هي آهي پر ٿي اچي کڻ پنهنجو پارٽنر اڇا هن کي ڏسندو آهي نه ڀالو کي ڀالو کي ڏسندو پيو خوش ٿيندو آهي سمجهندو آهي هي منهنجو پارٽنر آهي ها نه هلو ٺيڪ آهي. ايمان پنهنجي چينل جي ويڊيو ٿو ٺاهي هي ويٺو آهي ايمان. جي. هاڻي طبيعت ڪيئن ٿي ڀاء؟ ها هاڻي ٿوري صحيح آ. دوستو رات ايمان کي الاهي بخار هيو ۽ سڄي جسم ۾ سورس پٺي ۾ ايترو سورس جو پوء روئي پيو مان ڊاڪٽر ڏي وٺي ويومانس انهن ڊرپ هنيس ۽ ڊرپ ۾ وري پين ڪلر به هنيوس ابا ڊرپ ڪٿي لڳي هئي؟ ڊرپ هتي لڳي ڏيکاران. ڏيکار. هتي لڳي. اڙي ها هيو هتي لڳي هن کي ڊرپ لڳي پوء وري پين ڪلر به هنيوس ته طبيعت رات ٿوري بهتر ٿيس وري دوائون کارائيسس هاڻي صحيح اٿئي نه؟ ها هاڻي صحيح آ. هاڻي ڇا ٿو ڪرين؟ هاڻي گيم ٿو ٺاهيان. گيم ٿو ٺاهين پنهنجي چينل جي؟ هلو ته صحيح آ وري پوء انشاء الله الله ڪندو اڇا دوا ٽائيم تي کائجان ها. ها دوا کائڻي آ هاڻي. هلو اوڪي صحيح آ ۽ دوستو هن چچو ڏسو مستي ۾ آ چچو چچو اٿو اڙي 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 هن کي جنهن مهل به مان هٿ هڻندو آهيان نه هي مستي ۾ هوندو آ هي ڏسو هاڻي ڏسو ڪري ڪيئن ٿو ايڏو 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 معنيٰ چڪ نه هڻندو آ پر معنيٰ هي مستي ۾ هوندو آ هي جڏهن خوش هوندو آ نه گهڻو خوش هوندو آ پوء ائين ڪندو آ ڏسو خوش آ خوش آ ڏيکار خوش آهي. هي ڏسو نه هي هاڻي خوش آ. هي ڏسو ڪيترو خوش آ. جڏهن خوش هوندو آهي ائين ئي ڪندو آ. هي ڏسو هي بٽڻن کي ڏسندو آ. ايمان هي ڀلا بٽڻن کي ڇو ڏسندو آ؟ الائي ڇو هن کي به کپي. هن کي به کپي يوٽيوب جو بٽڻ کپي. دوستو صبح ٿي وئي آ منسا اهو ئي ويهاڻي تي ستي پئي آ. منسا منسا ابو صبح ٿي وئي ٿي. دوستو جيستائين اسان پکو بند نه ڪنداسين لائيٽ نه ٻارينداسين تيستائين منسا نه اٿندي. اما اٿي هاڻي پکو بند ٿي ويو اٿي. اي وار ڏسيس ڪيڏا وڏا ٿئي ٿي هاڻي تنهنجا اڄ وار به ڪٽرائڻا آهن اٿي اما اٿي ڏند ڪاٿي اٿئي ڏند ياد اٿئي ڏند ويهاڻي هيٺان رکيو ئي نه اما اٿي اي منهن تي وار ڏس ڪيڏا ٿيا اٿس جهنگل ٿي ويو اٿس اويو او اڙي هي ڏس پري به پئي آ هي ڇا اٿئي پئسا اٿئي ڳڻي ڏيکار گهڻا آهن هڪ. ها. ٻه. ها. ٽي. ٽي. هي ڪنهن ڏنا اٿئي امان؟ ٽوٿ ڏنا آهن. ڪنهن ڏنا آهن؟ Tooth fairy. Tooth fairy ڪاٿي آ اها ٽوٿ فيري؟ ڏسان. اڙي ٽوٿ فيري منسا جهڙي آ. اڙي اکيون نه کول اکيون نه کول. هل اٿي هاڻ ناشتو واشتو ڪيون. اڄ وار ڪٽرائيندينء نه؟ هل وار ڪٽرائيندا. اڄ اسان دوستو منسا جي گنجي ڪرائينداسين جيئن وري ٻڪرا عيد تي نوان وار اچنس. اچ. پپا مان سوسو سان ٿي کيڏان. ڇا سان؟ هن سان. هي ڇا آهي؟ هي نه سلائم آهي مان اهو اڙي هي ڇا ٿي ڪرين؟ هن زور کي لڳائبو آهي نه پوءِ ائين ٿيندا. اڙي ڏسان، هيٺ ڪر، هيٺ ڪر ڏسان. وي هيٺ، هيٺ وي، هيٺ وي، هيٺ وي، هيٺ وي، ڏيکار هي ڇا آهي؟ هي نه هيئن ڪبو آهي نه هيئن. ها. اندر اندر جيل آهن جا اهو هيئن ٿو ٿئي. ڪري ڏيکار ڏسان بلون. اڙي بلون نڪري ويس الائي ڇا. اپا ناخن سان نه اهو ڇلجي ويو آ. ڇلجي ويو آ. هلو ٺيڪ آ، اوڪي اوڪي. دوستو اي سي ۾ پرابلم ٿي ويو آ ۽ اي سي مان لارائي آ هيٺ اها پئي آ پريان پريان اي سي پئي آ ۽ چون ٿا هن آئوٽر ۾ ڪو ٽاڪو واڪو لڳندو بس سو اهو رات تائين اوڪي ٿي ويندو. اسان اچي ويا آهيون ونسا درخت جي هيٺان پوريندي پنهنجو ڏند کوٽ ربا کڏو کوڙ کڏو ڪر کڏو ڪر الائي ڪر پري ڪر مٽي پري ڪر مٽي پري ڪر. مٽي پري ڪيان ٿي. مٽي پري ڪري ٿي هاڻي هن ۾ ڏند وجهندي پنهنجو ڏند وجهبا. الائي مٽي آ الائي ڇو. ها الائي مٽي آ. الائي مٽي آ ڏند وڌئي ڪاٿي ڏند. اري ڏند ڏي نه. ڏند او اڙي مون وٽ ها ڏند وٺ پنهنجا ڏند وٺ هاڻي پور اتي رک کڏي ۾. اوڏي اوڏي کول اوڏي کول اوڏي اوڏي ڪري نه پون. هل وجهيس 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 وجهيس. ٻه ڏند آهن. ها ٻئي وجهه ٻيو به وجهه ۽ مٿو مٽي وجهيس. ها ها وجهيس الائي وجهه الائي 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 مٽي وجهه. اڙي اڏن ٿا. ها مٿان وجهه الائي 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 وجهه. هٿ ڇڏ منهن ڏي ڏيکار مون کي. وجهي ڇڏيئي ڏند ڏيکار. هلو اوڪي اچو ڀا اچو. ها ڦٽي ڪر. ها رکي ڇڏ. هل ڀا. اسان آيا آهيون شوروم تي منسا مون سان گڏ آ. منسا جي اڄ ٽنڊ ڪرائڻي آ گنج ڪرائڻي آ. چانڊيو الائي ڪاڏي ويو آ. چانڊيو اچي تالو هڻي ويو آ. هي ڏسو هي تالو لڳل آ. شوروم اندر خالي آ. چانڊيو اچي ته پوء شوروم کوليون. اي چانڊيو به اچي ويو. اڙي چانڊيا ڪهڙا حال ٿي؟ خوش آ؟ ابا هن سان به هٿ ملائي. ابا عيد مبارڪ چانڊيا. خير مبارڪ. اسان جي ته عيد ٿي ڪونه. اسان هاڻي ڇا عيدون ڪنداسين. اسان گهر ويٺا رهياسين. مڙئي عيد ٻارن جي آ. ها عيد ئي خوشي جي. کول ڀلا شوروم کول. چانڊيو چئي ٿو خوشي جي مبارڪ هجي. خوشي ابا ڪهڙي منهنجي شادي ٿي آ. اسان وڏن جي عيد هاڻي ڪهڙي آ. عيد هاڻي ٻارن جي آ. سو هي منسال وي ابا اهو چانڊيا هاڻي اڄ منسا جي گنج ڪرائڻي آ. ها سو ڏسي ڇڏيس اهي وار. وار ڏسيس سهڻا لڳنس ٿا. ها سهڻا لڳن ٿا. ٿوري دير کان پوء گنجي هوندئي. ۽ ان منگي کي 50 روپيو اوڌارو ڏنو ئي واپس. اڄ ڏيونس ٿا هلي. ٺيڪ آ اڄ ٿورو ان جي انسلٽ به ڪيون ٿا يار غلط ڪيو اٿئي توکان هتان پئسا ورتا اٿئي. هلون هلو وا وڃون ٿا ننڍڙي گيا وار ڪٽائڻ گنج ڪرائڻ. هلو اچ چانڊيا وا. چانڊيا وري به عيد مبارڪ هجي يار. ٺيڪ. اوا هي منگي آ اهو هيئر ڊريسر چانڊيو پنهنجي امانت ڏيڻ آيو اٿس. منگي ڪهڙا حال ٿي وا؟ ابا چانڊيو امانت ڏيڻ آيو ٿي. 50 روپيا امانت ڏيس وا چانڊي کي. چانڊيا ڏيس منگي کي. دوست هي تو منگي چانڊي غريب کان 200 روپيا ورتا اٿئي. ڇڏ يار ظلم ڪيو اٿئي. چانڊيا ڪاڏي وئين پنڌ پو؟ هينئر مان شاهراهه فيصل پنڌ ويو هوس. ڇو؟ هاڻي پئسا 200 روپيا هن وٺي ڇڏيا. وٺي ڇڏيا. هن منگي ورتا آهن. هي ڏس هي منگي ڏس اڃا تون شادي ڪندين ڪونه ٿيندئي. هنن مامن جي ان تي لڳندئي شادي ڪونه ٿيندئي تنهنجي. ٿيندئي؟ ٿيندي. نه ٿيندي. چانڊيو ڪرائيندو. ڪير ڪرائيندو؟ چانڊيو. چانڊيا تنهنجي ٿي وئي آ؟ جي. ٻي شادي ٿئي؟ ٻي ڪنداسين. ٻي ڪنداسين. هلو وا اندر. ابا هي هن کي منسا کي اڄ اسان ڪرائڻ آيا آهيون گنجو نوان وار. ابا بليڊ. بليڊ نه هو مشين. مشين تنڪ يار آ. هلو وا. اچو سائين اچو. هلو وا. اڙي ٻيو منگي به ويٺو آ ظالم منگي. دوستو هي ظالم منگي آ. هي بخشيندو ئي ناهي ڪنهن کي. اسان غريب آهيون غريب. چانڊيا هن منگي کي سڃاڻي؟ نه نه هن کي هن کي نه سڃاڻي. هل اڳتي. هي هن جو ڀاء اٿئي سمجهه. ابا تون سڃاڻ چانڊي کي؟ ها چانڊي کي سڃاڻان صحيح طرح سان. ها نه؟ ها. پوء چانڊي کان 200 روپيا ڇو ورتا اٿو توهان؟ مان ان ڏينهن نه هيم دڪان تي. چانڊيو آيو. تون نه هئين؟ نه هيم بلڪل. ها پوء هي نه هوندو نه ائين چئو نه. مان اچان ته 50 روپيا رعايت ڪيون ٿا. اڙي اڄ 50 روپيا ڏنئي پنهنجو واپس؟ ڏنئي. ها. ها چلو. يار هاڻي هن ويچاري کي ڏس وار آهن ئي ڪونه ته 250 روپيا ڏي وارن جا ورتا آهن يار ظلم ڪيو اٿو خدا جو قسم. نه اها حقيقت ۾ ريٽ ايترو ئي آهي. يار اهو ته عيد جو نه هي عيد کان مهينو پهريون جي ڪهاڻي آهي يار. रमज़ान में त आयो हुयो। دوستو هي ڏسو هن جا وار ڏسو، هن منگي 250 رپيا ورتا اٿس يار، هن منگي يار رابعه سٽي ۾. مان هن کي اڄ ڇڏيندس نه. هاڻي منسا جا وار ڪٽي رهيو آهي، بلڪه هاڻي گنج ڪندس، مشين لڳرائيندس. چانڊيا مشين لڳائي ٿي منسا کي، تون به مشين هڻي آئي آهي نه؟ ها ڀلا ٿي ويا اٿئي. ڀلا هن کي ننڍڙي کي مشين هڻون يا نه هڻون؟ هڻونس. ها بس صحيح مشين هڻجوس. تيار ٿي وئي آ منسا. منسا اوڪي آ؟ اوڪي. اوڪي بابا، اوڪي بابا، هي ٻار اوڪي اٿئي. ڪهڙو منگي وار ڪٽي، اهو ڪٽي هو ڪٽي؟ هي وارو صحيح آ هو؟ هو صحيح آ. اڙي ڏٺئي مان. Was it the voice? Was it the fire burning in me? All of the noise turned into choirs of harmony. Left me with the pieces of forever that you broke. A sense بس منگي وار صحيح اٿس، صحيح آ با؟ ها اڌ گنج اڌ وار. نه. نه ائين صحيح ناهي. اهو اسٽائل نه صحيح. اهو اسٽائل صحيح ناهي. صحيح ناهي. هل ڀائي اهو اسٽائل صحيح ناهي. اهي جون وار وار ڪنا سڄا اهي ڪٽيس، نوان اچن. هاڻي ته منسا کي ڊوگي ڏسي ڀڄي ويندا ها نه مان ڊوگي ڏسي ڀڄي ويندا. هاڻي ڇا ٿي وئي؟ هاڻي گنجي. گنجي ڇوڪري آ ڇوڪرو آ؟ ڇوڪرو. ڇوڪرو. هاڻي منسا ڇوڪرو ٿي ويو. بس ڀائي اهي وار صحيح اٿس، ايترا هجنس. نه. ها اهي وار هجن ئي؟ نه. نه اهي به نه، اهي ڪنا ٿا لڳن؟ نه. ها ته صحيح آ ڀاء، اهي ڪنا لاهيس بس ڀائي ڀلا پيدا ٿينس. هي سڀ منسا جا وار اٿو، ڏسو ٿا دوستو. هي به ننڍڙي هڪڙي آئي آ، هي به گنجي ٿيندي. هي ڏسو هي به گنجي ٿيندي. اري پياري پياري مني، پياري پياري مني. اس کے بھی نئے بال آئیں گے. یہ دیکھو خراب بال ہو گئے، جوئے والے بال یہ ختم ہو جائیں گے. اس کے بھی ختم ہو گئے، اس کے بھی دیکھو نئے آئیں گے. اب اس کے بھی نئے آئیں گے، پیارے پیارے بال آئیں گے. پھر چیز بھی لے کے دیں گے پپا ان کو. کیا لینی ہے، کون سی چیز لینی ہے؟ نام کیا ہے ان کا؟ عائشہ۔ کیا لینا ہے؟ چیز لینی ہے؟ ہاں عائشہ کو بھی چیز دیکھیں۔ دانت دکھاؤ۔ ارے دانت پورے اس کے، اور میری بیٹی کے دو دانت ابھی نئے چلے گئے۔ یہ دیکھو، یہ دیکھو، یہ دیکھو۔ اب هي ڏسو واهه، هي به پياري پياري ٿي وئي، هي به پياري پياري ٿي وئي، گنجي پياري پياري۔ چانڊيا منگي کي باء باء ڪر۔ پيارو آ دوست آ. پيارو اٿئي. هاڻي نيڪسٽ ٽائيم پئسا نه وٺجانس، وٺنديس؟ ها مرضي هاڻي. نه پڪ؟ ابا منگي فري اٿئي. ٺيڪ آ، منگي فري اٿئي. اوڪي هلو با. منسا جي. ڏند ڪٿي پوريو آئي؟ ڏند هتي پورو. هتي پوريو آئي. منسا جڏهن ڏند پوريو ته اوڏي مهل وار هيس، هاڻي واپس آئي ته وار ڪونهنس. منسا آئس ڪريم ورتي آ. ڪهڙي ورتي اٿئي ڏسان؟ اري واهه، مٿي ڪري ڏسان، آئس ڪريم ڪهڙي ورتي اٿئي؟ هي واري. هي واري. هلو با هلون. ڏند اچيس، ڏند جلدي اچجان. ڏند جلدي اچجان. جلدي اچجان. هلو با. جيڪڏهن دوستو اسان جي گنج تنڊ توهان کي پسند آئي ته لائيڪ ڪجو، شيئر ڪجو، سبسڪرائب ته ضرور ڪجو. تب تڪ ڪي لئي باء۔ ايمان هل با، تون به گنج ڪرا هلي. هل هل هل، وار ڏس وڏا ٿيا. اٿي اٿي بابا، گرمي اچي وئي، 2 مهينا ڇٽي اچي پئي، اٿي وار ڪٽرا. ڇو؟